بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: اغتنم خمسا قبل خمس، شبابک قبل ہرمک، وصحتک قبل سقمک، وغناک قبل فقرک، وفراغک قبل شغلک، وحیاتک قبل موتک۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنگائیں، شما پنچ چیزاں، پنچ چیزے آئیگا چہ پیسر غنیمت بزانیت، آہانی قدرا بزانیت۔ نوجوانی قدرا پیری آئیگا چہ پیسر بزانے۔ صحت مندی قدرا بیماری چہ پیسر بزانے۔ امیری قدرا واری چہ پیسر بزانیت۔ فراغتا، فارغ بوگا، دست پچیا، دست گٹیا چہ پیسر بزانیت۔ زندگیا موتا چہ پیسر غنیمت بزانیت۔ منی عزیز واجہاں، اول برا ما بزانیں کہ وہد چیے؟ وہد انسان عمریں، انسان زندگی بنمالیں، انسان اصلی دولتیں۔ انسان ہر روچ کہ گوزیت و رو، آہی عمر کم بوان بی، آہی موت نزدیکتر بوان بی۔ حسن بصری رحمہ اللہ گوشی: یا ابن آدم، انما انت ایام، کلما ذهب یوم ذهب بعضک۔ اے آدم اولاد، تو لہتیں روچ ئے، وہدے تئی روچے روت، بزاں چہ تو چنڈے شت۔ وہدے بلاہیں اہمیتے، بلاہیں ارزشتے۔ عقلمندیں مردم وتی وہدے حفاظت ءَ کاں، فضولی نگوازینی، وتی وہدا غنیمت زاں، چہ وہدا پائدہ چست کاں، نف چست کاں۔ وتی پارگیں وہدا دزگٹی ءَ چہ پیسر غنیمت زاں، نیکی، شری، جوانی کاں، گوں اللہ ءَ نزیکی کاں۔ مومنیں مردم وتی عمرا اللہ ءِ رضا ءِ مطابقا، قرآن و حدیث ءِ مطابقا گوازینی۔ مومنیں مردم زانن کہ قیامت ءِ روچا اے وہد ءِ بابتا، عمر ءِ بابتا اللہ تعالی مارا جست کن۔ انچو کہ حدیث تہا کہ قیامت ءِ روچا بندہ جست کنگ بی عن عمرہ، آئی عمر ءِ بابتا، فیما افنا، کہ آئی وتی عمر چون گوازینتگ، چی کارانی گوما گوازینتگ۔ و ہمے وڑا وعن شبابہ فیما ابلہ، آئی نوجوانی بابت آئی جست کنگ بی کہ تو وتی نوجوانی چون گوازینتگ و پیر کتا، تو وتی نوجوانی کجام کارانی تہا گوازینتا۔ لہذا وہدے کہ مردم نوجوانیں، آ اللہ ءِ اطاعت و فرمانبرداریا بکاں۔ وہدے کہ مردم اطاعت و فرمانبرداریا کاں، آ سعادت مند بی، خوش بی۔ وہدے کہ مردم عمر فضول گوزی، نافرمانی و ناشری گوما گوزی، گڑا آ نقصان بار و تاوان بار بی۔ تو ہمے وڑا انسان سے روچاں، یکے ہمشی کہ گوستگ، آ گوستگیں روچ پدا نیئے۔ اگاں گوستگیں روچا شری کتا، نیکی کتا، آ نیک بختے، اگاں نہ کتگے گڑا بدبختیں، اگاں فضول گوستا گڑا نقصان تہائیں۔ دومی روچ ہمشیں کہ آ بانداتیں۔ باندات باریں انسانا نصیب بی یا نہ بی، باریں زندگ بی یا نہ بی۔ سیمی روچ ہمشیں کہ مردم ہمے روچ ءِ تہا ایں۔ اگاں اے روچ ءِ تہا مردم محنت بکاں، گیشا چہ گیش اطاعت بکاں، بندگی بکاں، جوانی و نیکی و شری بکاں، ہمے روچ کہ مردماں نصیبائیں، ہمشیا غنیمت بزاں، اشیا میلی کہ زوال ببی تو ضائع ببی۔ پرچہ کہ روچانی ضائع بوگ چہ موتا گنتریں۔ روچ ءِ ضائع بوگ چہ حقا جدا بوگیں، موت ءِ آیگ چہ خلقا جدا بوگیں۔ پمشا ابن مسعود رحمہ اللہ فرمائنی: ما ندمت علی شیء ندمی علی یوم غربت فیہ شمسہ نقص فیہ اجلی ولم یزد فیہ عملی۔ ابن مسعود رضی اللہ تعالی عنہ گوشی کہ من ہچ چیز سرا پشومان نہ بوتا انچو، بغیر ہما روچا کہ شپ بوتا، منی اجل نزدیکتر بوتا، بلے منی عمل گیشتر نہ بوتگاں۔ تو لہذا وہد مئے دولتیں، ہنچو کہ ما وتی زر و مالاں ضائع کنگا نیلیں، ہمے وڑا وتی وہدا ضائع کنگا میلیں۔ مرچی مئے زندگی تہا موبائل ہا، کمپیوٹر ہا، انٹرنیٹ ہا، اشانی بلاہیں اہمیتے، بلاہیں فائدہ ای، بلاہیں فائدہ مندیں چیزاں۔ اشاں مردم صحیح استعمال بکن، چشاں مردم فائدہ حاصل بکن، ضرورت حد تک استعمالش بکن، اشانی تہا قیمتی وہدا ضائع مکن، اشاں غیر ضروری چیزانی تہا کارمرز مکن، وتی وہدا برباد مکن۔ و ہما مردم کہ وتی وہدا برباد کناں، وتی وہد ء حفاظت ء نہ کناں، و ہما مردم کہ وتی وہد ء حفاظت ء کناں، آ ہمے گوشاں، کاش کہ وہد بہا زورگ ببوتیں، ما ہما مردمانی وہد بہا زرتگ اتاں کہ وتی وہداں فضول ضائع کناں، فضول گوازیننت و بربادش کناں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا وہد ء حفاظت کنگ ء توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔